جئي جهوليلال واهي گرو اسان جي چينل ۾ توهان سڀني جو سواگت آهي ته اڄ جي خبر آهي ڪرود ڇتيسڳڙهه مان 550 سال اسان جي گرو ڏنا ڪرود سنڌي سماج پوري ڪرود نگر ۾ هڪ الڳ پهچان رکندو آ چاهي اهو ڪوئي تهوار هجي ساماجڪ ڪاريڪرم هجي هي شانتي ۽ ڀائيچاري جو سنديش هر جڳهه پهچائيندا آهن ان ئي وجه سان هنن جي پهچان نگر ۾ الڳ ئي آهي. منگل ڏينهن ڪرود نگر ۾ سنڌي سماج دواران هرش الهاس سان گرو نانڪ جينتي منائي وئي، جنهن ۾ سنڌي ڌرمشالا ۾ پاٺ صاحب جو آيوجن ڪيو ويو هيو، جنهن ۾ سنڌي سماج سان گڏ گڏ ان ڌرم جا ماڻهو به شامل ٿيا ۽ گرو نانڪ ديو جي جي وچن ٻڌي ڪري ۽ انهن جي ٻڌائي مارڳن تي هلي ڪري گرو واڻيء جو گرهڻ ڪيو. پاٺ صاحب جو پرسادي وترڻ ڪيو ويو. عام لنگر جو آيوجن ڪيو ويو هيو. هن اوسر تي نگر پنچائت اڌيڪش روي ڪانت چندراڪر، بولبم سيوا سميتيء جا اڌيڪش ڀانو چندراڪر، ڪانگريس پرديش سنيڪت سچيو راجڪمار اگروال، ڪسان ڪانگريس ضلع اڌيڪش تپن چندراڪر پهتا ۽ پاٺ صاحب ۽ لنگر گرو پرسادي گرهڻ ڪيو. ان کان پوء سماج جن سڀنين کي شڀڪامنا ڏني. هن اوسر تي سنڌي سماج مهلا ۽ پرش اپسٿت هيا. هيء خبر اسان کي اسان جي سنواداتا دليپ جادواني ڏنو. ته اڳتي جي خبرون ٻڌڻ لاء جڙيل هجو اسان جي چينل سان ۽ وڌيڪ کان وڌيڪ لائيڪ ڪيو شيئر ڪيو سبسڪرائيب ڪيو جئي جهوليلال واهگرو.